آمنت بالله وبآياته رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم انتہائی قابل احترام و شرم و کشرم روح ننیا والے بیا اللہ پاک منفضل ہو اور جگہ منزلہ پارا اللہ پاک را جب ہو اللہ کے ظلم جمعی دا مبوس اور دا بینا اور ریدل او وینا کرو تے کم دربارے کم منظور بسی اللہ عزیز و کم دیوں میں معاف کی انفرادی و اجتماعی دیوں میں جلال اللہ معاف کی اور اللہ عزیز و بانی میں پامان ہو دن زیاد قابل احترام مشرام و کشرام دو و قومون مانے اب ملکون مانے سخ وقت راضی دا دے انسان دے جون عیسد و جون کے نشے کو فراز رازی کل اڈے را آسانی راشی کل اڈے را سختی راشی و دے یوم مومن شان دا دے چی دے پہ ہم سختہ ہے کہ اللہ تا آواز ہوگی آہم پر رات کا ہے کہ ہم اللہ تا آواز ہوگی دادے مومن شان دے دے بجے اللہ نہ بے پرواہ مستغنی و بے نیازگی کی نہ سختی و بیابا اللہ پاک تا آواز کئی مدد لبے غواڑی یا اللہ ذرا مدد ہوگا اور تا سختی منہ لگا اور چکر آتے خوشحال ہے وہ خود بیابا اللہ پاک تا آواز کئی دے آواز دے یو دے آواز سن دے اللہ آواز دے یو دے آواز سن دے اللہ نے علاوہ کوئی سکر رشتے چکل اپے انسان منے دیلا فراخی یا خوشحالی رائشی تو بیادی اللہ حکم دے جی شکر ہو اور چکل اپے انسان منے سختی رائشی تو بیادی اللہ حکم دے جی صبر ہو مومن پورا جوان صبر او دی شکر نا عبارت یا با دی من سختی رازی یا با دی من فراخی رازی کشادگی رازی تو کشاد گئے کہ حکم دے جتبا خام ہا شکر گئے او سختی کتا حکم دے جتبا صبر و دا غیدوارو مانی دی شریعت گاڑے جلی گی دا دو پیید لیا یو دے سبر پہیا دا یو دے شکر پہیا دا آو دے اگر بنیادی وجہ دادا چھ مونگا اللہ پیدا کری تو مونگا ذان آغتا حوالہ کرے او پہ تقدیر منی مکمل ایمان تقدیر منی مکمل ایمان ما یو ذا لمکم دا خبر کرے ہو چھ ایمان مفصل ایک آریو شے جدہ جدہ خول لے پا آرسیز من ایمان ضروری دے کہ یہ ان کے اغیر ایمان نہیں سڑے مسلمان دے آمنت باللہ و ملائی پخواب رسولوں نے کیوئی پتہ میں سے بسولوں نے کیوئی ہوگا نوئی وہ پخواب ادا
مستبق او شپق کلمی او ایمان مجمل ایمان مفصل دا به شروعونه کې پوجو ته لګي ایمان مفصل دته وای آمنت بالله و ملائکته و کتبه و رسله و الیوم الاخر والقدر خیره و شره من الله تعالی والبعث بعد الموت دیگه و شایان ذکر دی شپق و شایان تعلق دنیا سره ده او وم شے چکم دے اول باس بعد الموت مرگ نفس بیا جوندی کے دل چکم دے دا زیونگا دے ایمانی سرا مونگا بدی ایمان راو او دا غی ایمان چکم دے مونگا ذکر راو دو چھے دے کہ انسان او دے کافر فرق کی کافر ہوئی چھے مرگ نفس دے بیا جوندی شتا او مسلمان تے بیلی شیئی دے مرگ نفس جوندی شتے پدیش پاک خبر کیا اوپا اللہ پاک منی ایمان دے دیگر پا فرشتوں منی ایمان دے دوے ماں خبر آ اور دیگر پا کتابوں منی ایمان دے دا درے ماں خبر آ دیگر پا رسولانوں منی ایمان دے دا سلوروں ماں خبر آ اور دے قیامت پر رضی منی ایمان پنزمہ خبر آ اول قد خیرہی و شرہی من اللہ تعالی اور پا تقدیر منی ایمان خیرہی و شرہی پا تقدیر خبر آ و شرہی اور تقدیر بدا خبر آ من اللہ تعالی دے اللہ طرف نہ دا والباس بعد الموت او مرض رسول دوبارہ جو دے کے دلچی گندی دا لگا ایمان سب وہ تاثر یو پر خبر مائے یو یہ خبری نہ سوچ چکے والقدر خیرہی و شرہی من اللہ تعالی والقدر او تقدیر خیرہی و شرہی دینی تقدیر خیر او شر دا بل چند دے پیدا کردے من اللہ تعالی دے اللہ طرف پیدا شکے وہ خیر کے بعد صبر گئے او شر کے بعد تو خیر کے بعد شکر گئے او پس شر چیز پائے کہ بس صبر گئے او دا خیر او شر زمون پہ اعتبار سارا گئے یا اللہ پہ اعتبار سارا تھی کہ فرق نہیں لیکن منگا خیر او شر سکا چکو میں خبر امول پارا خلق کاری ظاہر ہمانے آگے تو منگا خیر ہوئی اور جو کہ میں خبر منہ تھا پذائر خلق کاری ہے جنہوں کا شر ہوئی ہو دادی تقدیر پدا فیصلہ رہا تو تقدیر خفے اس لیے بڑے فیصلے دا دوارا دے اللہ تعالیٰ دا سوا نہیں کہ تقدیر خیر فیصلہ ہو اللہ کرے اللہ او اللہ علیہ وسلم اللہ تقدیر جو کہ میں آہ خبر ہے چھو ماتا غلط اخکاری یا مالا پارا نقصان دے نہ بیچا کرے دا ہم اللہ کرے والقدر خیرہی و شرہی من اللہ تعالیٰ اس جو کس نے جگہ بچی نیچے اور چاہ والا خوشخبری ورگڑا جسا بچے ہوئے دا یو خبر دالا دخل پر ماحول کی یو خبر لیکن چاہوں تو دا اطلاع نہ کہ جس تاپلار وفات شو دے بظاہر دتا نقصان شو یہ بچی پیدا کی دلو تا دکھ پتے کی دتا خوشحالی ہو شوا او دا جس تاپلار مٹ شو دا دتا نقصان شو لیکن دوارا خبر ہو کہ یہ دے نقصان خبر ہے یہ دے فیدے خبر ہے لیکن دوارا غور ہو کہ جدا فیدہ چا پیدا کرا اور نقصان چا پیدا کرا تو مرگم اللہ سرہ دے اور دے بچی پیدا کرنے لیم اللہ سرہ دی تو خیرہی من اللہ تعالی بچے چا پیدا کرا اللہ پیدا پلار وفات چاہو گا اللہ ہو گا دا دوارا تعلق دے سرہ دے اور چکل صبر وینا شویدہ میں صبر سردہوں وینا شویدہ ان اللہ مع السابرین ان اللہ مع السابرین کہ اللہ صبر کا ان کو سرر ہے صبر مانا دادا کہ اللہ تاجہ ماں بارا جو ان کو مفیصل کرنے دے دا ٹھیک دا بظاہر جگہ مادا نقصان کاری بظاہر جگہ مادا نقصان کاری لیکن زکر ٹھیک دا سجاتا کرنے دا مستاب فیصلے مانی مالا مکمل ایمان دے اور اطمینان دے یقین دے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کہ کم سرے دے اللہ پا قضاء و قدر مانی ایمان نراؤڑی اور نرضا کیگی دا چھتے دے تا کم سرے چھتے قضاء و قدر فیصلہ نمانی دے مسلمان ندے دے مسلمان ندے سمانا چھتے دے اللہ فیصلہ دے ٹھیک نہ ہوئی اسے اللہ چکو میں فیصلہ کہ جاگا ٹھیک تک ظاہر ہے کہ ان کا نقصان ہو کر نو صبر بچے کہے مانا دا جی اللہ زمادہ گناہوں نو دینا زیادہ چھو
تاجدہ گمراہ امتحان نامے راوشتو بدا ٹھیک ہے دیکھیں استاد مہربانی ہے اسے گناہ تا وګوري گناہ وګے نہ زیاد تے او دی شکر مارا دادا چہ اللہ چہ کوم راحت ہوتا مارا را کر نعمت نہ راگڑ زد دی قابل نو ما ہوتا مارا راگڑ یا اللہ سا شکر و ان شکرتم لازیدن نہ و ان شکرتم لازیدن نہ تا سو کو شکر و بازے اللہ اس پر نعمت کی اضافہ کوما او دا خبر ازان سر ہو جی گئے چہ کلا یو مالدار سرین مال زی دیگی بنیادی وجہ تلاش کیا غزر کبھی چاہ شکر بنے گئی لیکن اس پہ بیا کہ تکبر رہشی لیکن اس پہ بیا کہ خود نمائی رہشی بیا خود پاک تیر شی بیا اللہ پاک پاک میں زوار راوڑی نبی علیہ الصلوۃ والسلام فرمائی المال و غاد و رائد دا مال سار زی مقام رہ مقام زی و سار رہ او دیدی کہ سارے زان سارا ساتھی نو دے بخپل کو روزے مانے پل بمال مانے شکر وباسی و ان شکر تم لازم او امتحان ہو راضی امتحان کی پاس مر گئے امتحان ہو بار چاہ راضی بی ایمان ہو راضی فاغی دا صبر ویلی وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قالوا انا لله وانا اليه راجعون سمعنا ولا نبلونكم زبر تاسو خامخا ازموما اللہ پر فرمائی اللہ پاک فرمائی زبر تاسو من خامخا امتحان را ولما ولا نبلونكم من الجوع تاسو من ولو راجی والخوف تاسو من ير راجی اغير راغل لا کہ بس بازار ہو رہا ہے بازار کی سوچ آگا بازار چاہے کوئی گاڑی لار نہ ہوا سڑی لار بنوا یو بسر بیٹھے لے ویچتے اس آگا بازار سارا خالی دے اور سڑے جرد روانی سڑی لے خوف راشی چاہے دو مخلق جر دلار اسپتال دلار شنو آلتا اسپتال خوش ہے جو کم کم دے کے خلق وہ آگا تو خلق یہ ردلے دے سو مخوف چھے مونہ کرونا نہ پیدا کرے دے کہ تم مونہ اللہ نہ پیدا کرے دے تو ہوتر کامیاب ہے وہ دا خوف چکم دے دا دل بھائی زمن نشما اور بیا زمن کا مشہران دوما یرا پیدا کری دا کہ چلو یا اللہ بس دک کرونو نے بچ گئنو دل زمن مرگرہ دے آگاو کہ کرونا مڑی منے نہیں یرے گا مر بچے کل آگر بے اعلان جو غرزی کنا لطن رٹے نہیں تا بھی بے آگئی نہیں یعنی اور یہ خوف پیدا کرے خودے دینے کی زمن کیلی کہ کرونا نشتا اور دعا کو جو خدا نہ رہا ہوگی وہ بولا بیان خبر کی دیشی خدا نہ خاص زمان کے لئے کرونا را گیا اور پائے کے بڑے ہوش ہو تو مڈی سے کر کر مکا ہو گیا کرونا دیشی یہ اتزالا دو پلاسٹک کی وطویل لیجی اتزالا با دا مڑے لپیٹی آکے نو آگا لاندینی زل کی لان جرا گئے گا نا چھے گلا تاوی پلاسٹک وہاں چاہو نو کرونا کرونا والا سڑے توڑا لان جلا رہے ہیں دا دویم سل پہ احتیاط گئے دریم سل بے خی احتیاط گئے سلورم دینزم آتم دا آتم دا آتز زلا دا ورد بیلی دا پلاسک ورد داتا ہو پاس ایجا سڑے ہوں اسی آتم رہے سلام سرا تو کرونا لان دے پاتے شکا دا کرونا دا سی اوشیر پیش بار رہو سی آو دے سڑی سرا لان دے پاتے شو ہاں بیا والا تابوت جوڑ گا بیا والا تابوت جوڑ گا دغه تابوت چکم دے دادا دا قبر دے یو دا تابوت لگی سر سوی تو کرے کے سر ہونی چاہیے گا نا تو تابوت سارا لوی لی پڑی ہو تڑی اب پڑی لر پڑی دے سڑا ہوئی تو کہنا چاہے گندگی دا اتا سوالی کتا ہو گر دے چی خلق ہو یری گی خلق واقعی ہو یری دا خلق دیر زیاد ہو یری دا نن دے خوف نہ تو فائدہ واقعا مدرسے بندے گئے زمین جان صاحبان و دلکن نرم شو اگئی مدرسے بند نکلو اس اگئی لا خوندو مدو نن وجی جماعتو نا بند نن پورا پاکستان کی دا باس دے کہ جماعت لبن سے بے آوی دل ہو فتوہ دا ہوئی فتوہ مولیان و صاحبان دا خبرہ کردہ چترے کسان بھی نو بس جماعت کی گی نو خدا دریو جماعت کردہ نو بس گئی بے آبولا فتوہ راہ رہا کور چت میں نے جمعہ کی بیا بیٹے کیوں کی بیا غولی کیوں کی اٹھولے فتوے راگا دا خبرہ ٹک تجھ کی
خو آخر ضرورت څه ده جماعت خلق ولې مې نه کوي جماعت ولې خلق مې نه کوي چې مونږ وایو رجوع ال الله الله تا ځان راو ګرځوای دی الله لمونو نیسای الله نه او یری گئے نو دا مصیبت بلار شي نو دی الله دې یری زه او دا جماعت ته کنا بلځه ونیشتا نو کوم ځای کې چې رجوع ال الله بندوبست کیږي چې خلکو سره یاره پیدا شي تاجہ تعالیٰ ہو لگا ہوا نو خلق بسیو بے اللہ نے یہ دی زبو نوجوانانو میں نے بہتان نہ لگو لیکن ان سبا نوے نسل چکم دے اگر پہ ٹی وی کے مصروف دے اور ان سبا نوے نسل چکم دے اگر پہ موبائل کے مصروف دے موبائل کے دے تو چاکے تو کوتا لارشا دا ہوتا اگل موقع ورکڑا چی لارشا موبائل پر تکا او اگر چی موبائل پر تکی باغین خودے میں ہی ری رسول تی عمری ہی ری غلام رسول تھی میری بیا کنی ازمیخ پہ ہو گئے یہ والا کنا موبائل ور کہتے لچے مہر گا ہوئے آرام کو دچے ہو گئے یہ والا کنا موبائل ور کہے ڈوڑے ہوا کے بیاتے تھے ڈوڑے آواز مکا ہوئے ندا سینہ دا بیا اگا آئے کی اختی زان لہ مست ہوئی اگا تانا دا سے مست ہوئی چی اگا ماوی جا مور اور کور کی جو میں جاندے ہے دادا یاد نہیں ابلار اور یاد نہیں کو دے وہ ڈیل لے دے اگے بھی صاحب منے جماعتوں نے بندول دے خبر زن میں دے واگ نشتا قتل نشتا داخل گیا رے پتہ کی کہ ماتے مفتی سے وہی دفعہ 144 سا میں ہا دفعہ 144 بھی سلو جی ودا پولیس پر اچھا تب کرے پتہ نہیں نو میں والے مرگ دے نہیں کرے پتہ کیڑا سنی ہوئی خبر ہے یا جیل منگل نے قتل ہے منو قتل لے گئے مارا جاتا بوس کر دے دا جیل سنگھ سے میں زندہ پور نکلی وہ پور کی تو میں روڑے کروں اگر روڑے مجھے ملا جی کی آواز تا کٹ میں سے مجھے ملا جی بل فرض و تقدیری و سڑا رہا گیا اور مائے زی انہی اولا مفتی زی اب تباہ ہو لگا دا جو میں نے کہا منگا تا بوزو جو سب اللہ شب کہنا خوزب اعلان تو اسے یہ بہت دلم تا سے جمعہ کا ہوئے خواہ جمعہ پر نہ شڑ کا ہوئے وہ انشاءاللہ لازمو تھا کہ انشاءاللہ خیر تمہیں ہوتا سے کوئی نہیں شمعہ ہوتا ہے اپنا کردا باشی تم پولیسی ترازی مون باول دے کے ٹیسٹ کہو چیدے کی کرونا اس نے کیوں نہیں سنا مون کو یہ ڈاکٹر ساتھ لے دیور کی بوالا آئی ناوی بھائی اول ٹیسٹ رہا بہتا دا کرونا مون کے ہوگو رہا سب بدلے گی بھائی نمون مستا ٹیسٹ کو بیا مولا خاص کر ٹی پیو سے بڑا ہو والا جائے کہ ٹیسٹ کو دس گپ لگے دس کر یہ قوم دیر بہادر قوم دے منگ اس منگ نے زلزلا لا گلے وا سما گڈا فت دو دے زرا پہ یو سر مطابق خلق بڑا دے ہاں دے بالا کوڑ بھی زلزلا چلا گلے وا 2005 کے او دو دے زرا مانتا کہ چالوا غسل ملاو شی وی چالوا کفن ملاو شی وی چالا با جنازہ ملا ہوئی شی دا سے حال بہو دیچا جنازہ با دو کسان نکلی چا با دلو کری دو دیش زرو دیر گھٹ تعداد دے کنا بیا با آغا زلزلہ کی یو لکھ خلق چکم دیا گا زخمیان شوئے او بیا با آغا زلزلہ کی یو نیم لکھ مکانونا لان دیار تاو شوئی دی دو نیم لکھ مکانونا آغا دی ہوالان لیکن استعمال قابل لی دی اور 3 لاکھ مکانوں متاثر شوی دی اور 14 لاکھ خلق نفسیاتی بد شوی دی آو غزہ نائب ناظم ہوا بدا خلق بلا اصل اور دا بوزون بے قول چھ اسو میں نقصان شوی دا سے خارے دے لگا قیامت چی لیکن بیا اللہ فضل کو زندگی بیا بحال شو خلق بیا میدان تراغے دے حالات نہ خلق نے یہ دے دادا بیرا 1992 کی اور سیلاب دا غلط بے نبت دا ٹول پولو نہیں اوڑیو یہ دے خاکی پولی پاتے شے ہو آگا ہوں بیا سب مظلیمات ہونے ہو او آل خلو گئی یو یر پیدا شی ہوا بیا اللہ فضل کو یر خبر بیا دا شدگرد دی خلاف جنگ چلے دا یو دیر گندہ ہونے جنگ ہو دیکھے مونگا خپل فوجان جنگ بچی ہو جنگ بانا میں دا غیب والا بھی تعلیفات آگی بقبلہ بے ہو جنگ زبا چالتا ایم پی آوما نو مونگ با ٹی وی اولا گولا چا خدا ہے دا نن جکو ملارے منزو لارے کتا مگو نا شی داسے جمو الارڈ شو اما کتا مگو شو جکر ہے سن لے جاس لے بزرور اما کتا معلومات گو چا کم کم زی کتا مگو شو ار رضی با دعا دری یو بخام خاکی دا نخل کو پر کاروبار پر خیدے
نہ خلق کو کلے پر رکھے دے نہ خلق کو خبر ڈوڑے پر رکھے دا نئی جماعت پر رکھے دے دومر بہادر قوم لو ولی یار ہوئے او بیچ دا بھی نہ کرے جماعتوں نہ شڑ گئے سو ما ما ہو یو خبر کر دو اللہ پاک دے آغاز میں ہو مندرا ولی میں کو جماعتوں نہ بن شو عمران لالا جماعتوں نہ بن شو جرنیل سے لبیا اولی کا واخرا دی جماعت دی بندی تو نو سب تم دے جو دو کروڑا خلق بپ دے کرونا وائرس کی مبتلا جی اب اطالب یو چل دے گئے اللہ دا رجوع کولو سارا اگر مسئلہ حل کی گی زیادی کی نا زیار جے کے دعوی آنکم چی صدقہ ہو گئے کسرت صدقہ دیر صدقہ ہو گئے اللہ تا رجوع گئے اور طول احتیاجی تدابیر ہو مانا دا ڈاکران جی سوئی دا ٹک خلق جائے دا ڈاکران جی سوئی دا ٹک دو خبر ہو مانا دوئی مخدہ غشے ہو لگا ہوئے جو لگا ہوئے دیو ایزان جدا تولیہ ہو ساتھ ہو ساتھ ہے وہی رضی کے درے سے اللہ سنو پیچھے سے لوگ مینزے سابون سارو مینزے 20 سیکنڈ زمین مدیر سیکنڈ لوگ مینزے دا ٹوٹی خبری وہ چھے دارا تھا ہوئی چھے جماعت بن گئے دا خبر دا سے لگی لگے چھڑپ نہیں جماعت سنگا بن گئے بھئی جماعت کے رجوع اللہ مرکز دے دا چھے تو بند ہے ندی بندول اثرات خانہ راضی دے اثرات خراب رہا سا نن جمعہ گرانا ہوتا ہوں گا اکڑا کیا بہت سارا بھولی انشاءاللہ نن لگا یارا مرہ ٹھیرا ہوا دے بیرکن کے پولیس والا کرے دل لیس تاورتا دل دمون تو کل آگئی اس دمون خیال بے کڑی گا نا بہت جا وزر خور کی لگے دمون خیال بے کڑی میں دل دی وقت ایسی ملی سے جمعہ بنا گئے اب وہ کہنے درے کا سان بکا ہوئے گا لگا درے خیل دوائے خیل کی درے ساس کو بچی درے یو موزن یو امام یو موزن یو امام اور باقی درے آگے میں نے جگڑی دادری بسی کے بارے میں وہ جو کم بک کرا ہو جانا دری نہیں ہو دے حالات میں ہی زندگی لگا مشورہ رہا ساسا صاحب سالہ صاحب مشورہ دا رہا دو کیٹیگری جوڑے گئے دو کیٹیگری دو مرحلے جوڑے گئے یو چکم دے کہ مریض دے اگر جدا کہے اور چکم دے کہ مریض نہ دے آخر کو دے احتیاطی تدابیر خیر خلق یہ روائے مو سو کو چکو دے پاک چالا حکومت ورکر دے گلے اکل دے ورکر دے اور چالے چی اکل ورکر دے گلے حکومت دے ورکر دے مثال کو گرد مانسے دے کہ یہ مریض پیدا ہے بچ دے مریض شور سو لگا دے اچھت دے گاڑی گئی یہ اسے کی وجہ سو لاہور کے وجہ سے جھوڑ کر رہی دے اسپتال کے پرے رہ گا الٹ پر ٹول تھی کرونا والی کہ یہ بل سے اللہ سے لگی بیا خوبا تھا کہ سینے لگی بیا خوبا تھا یہ سڑے پیدا شو اس بخارہ دے خبر لرازی دس رب اللہ ملا ہوئی دس رب سینہ ملا ہوئی نور جاتی کی تک کسر اچھت کہے آگا لاہور دا بوز ہے دا پورا تا سوا ہے کہ مونگ سارا وہ سوا آتا سوا مریضان تھی دولہ سوا نو دولہ سوا حکومت نے شیشے دے دا دولہ سوا یہ جمع کی گرہ اب ہے دولہ علاج ہو کی نو دا دولہ سوا کے کرونا راغلا نو ٹول ملک پاک شو خبر چاہتا ہو کہ مکی رہتا کوپائی لانے سے خالی دے دا تاسو ته خپله دا د شي دا چې دا کرونا چاینا کې چاینا تل لګې دي شي هغه نو ظاهري نو دا اول نه چلاړه د تفتان بارډر باندې 15 چیک پوسټ لري دوه فوجانو دي یو دی آی بی دی یو دی د دغه دی پولیسوالو دی دا چې 15 دی 15 یو ځای کې سامان چیک کوي یو ځای کې سړې چیک کوي یو ځای کې سړې بغیر سامان چیک کوي وای دا سامانو باسا پینزو چھے پسٹرون نا چھڑی سنگا راگل کتا نا دائیے چھڑی سنگا راگل دی زور ہوگا دکا چھڑی ماں خیال دے دے زیاغین ہوگی بطنوں کو ماں شیئرگان دے کے سنی آن دی زداغے میں دا بتا سو رابیس کیوں یوزے میں جب وہ علاج کرو سنگا چھے دن راگلو پاکستان تھا یوزے با اسپتال دے بوچے لیو اسپتال بولا خالی کرو دیگی بے علاج کرو او اعلان تو کرو چی یونی مسل کا سانتی ظاہرین او دیگی علاج شو امونگا پرے خرر کرونا ختمہ نو دیگی ہوتا سو انہا کڑکا ناگے زی بزے خوار کڑن کرو لازم و مانسرے تھا دیگی یو مرض راگ لے دے زیم آغا مریضان اچھت کے پر زخیر تا سو دا سنہ مانے نو بلے طریقہ دا چی مثال بتو اب مانی سبرشاہ کی لگی کرونا را
دغه سمر شاه کی دینه کرفیو تاو کرفیو لګو سوق سمر شاه دلی سمر شاه نو سوق راضی نه دې دې کې سمر شاه کې ټوله سستی هو گئے خپل خپل کورونو کې خبردار کو نه سوق بار هو ته بیا نه امام ته دې امام سے ګور دا مز دې خیر لګ لګي او صف کو جو به دې راځي جو بل دې کې کنه ٹھیک ده و دې دې کې په سمر شاه کې کورونا راغل دا دې دې احکام جدا دي دے احکام جدا دی آج دو جماعت بتا لگا دا ہوا ہے بغیر امام آتے ہیں مجھے کہا ہے ٹھیک نا وہ جائش لگا لگ لگ سا ہے وہ کہے بھئی لگا ماس پر خیم مجھے رواتی کہ یہ وہ بجے منے سلور پوری مجھے آن بھئی سے یہ وہ لارش ہے سی یہ کی بجے لارش ہے دا سن رہا خوال تک کرونا شتے زگا دیتا ریڈ زون ہوئی دیتا ریڈ زون ہوا ہے کچھ یہ اسا برشاہ کہ خدا نہ خستا را غلی دا تک پورا دنیا گلی باغ ہوں پریشانہ کر دیا ترنگڑی ہوں میں اوپر ہوں بولے صبر شاہ کی کرو بھائی صبر شاہ کے دل تو بولے گا نا ماں طرف نہ کسو تاسو کے تم سانی سے لے بھی یہ مشانہ ہوں سر ابتر لری سما دا سوال اٹھو والا سوائے سیدا قوم بھیا روائے دا قوم رجوع اللہ تا راپرے دے جمعہ تون آباد کہیں نو انشاءاللہ دا مصیبت پر ختمی گا ان لگ پزور آوائے انشاءاللہ لاس پور دا گا انشاءاللہ مصیبت ختم کرنے والا کون اللہ بزور ہوا ہے اگر لالا کن دے کنا ان لگوا بزور ہوا ہے خواہ کہا مصیبت بختم ہی سو اللہ مصیبت ختم کرنے والا کون اللہ اللہ میں بغیر سکشتا حسبنا اللہ و نعم الوکیل حسبنا اللہ و نعم الوکیل بزور ہوا ہے حسبنا اللہ و نعم الوکیل بزور ہوا ہے حسبنا اللہ و نعم الوکیل حسبنا اللہ و نعم الوکیل حسبنا اللہ و نعم الوکیل لگنور بزورا حسبنا اللہ و نعم الوکیل انہیں کرو لے لگو یہ لے گئے میری رائزی بزورا بھائی حسبنا اللہ و نعم الوکیل حسبنا اللہ و نعم الوکیل تمہارا پسند دیا بات ذرا سی حسبنا اللہ و نعم الوکیل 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 حسبنا اللہ و نعم الله هو نعم الوكيل حسبنا الله ونعم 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 الوكيل نعم المولى ونعم النصير نعم المولى دار رزق ادريس سواد ديال زراوه دار بزرگ سوده پنج بنگلاديش کی اخر زمان نو مخه دغه غلغ شنه هغه زمانو چا د مخه او امام نبی علیه السلام خو کې لیدلې او نبی علیه السلام فرمایي چې ته وای چې درې ذره درود شریف درې ذره سورت د فاتحه او درې ذره اخلاص دا چې وای نو بیا درې سوا دیان لس 313 زل حسب الله ونعم الوکیل دا چې بزرگان چې کوم خوبونه ګوري کنا یې سره حکم نو ثابت دي حکم پہ جانا وہ بزرگ کو بکا تو جمع امیر سے میں لذ روپئے لو گو رکھا یہ بزرگ خوب بکا تو خبر ہے تو کے دو ہوتا خیر دے اگر یہ رو ڈیر مالدار ہو ڈیر غریب ہو نہ غریب بار سوچ کو اسی نے رو نہ پیسے والا چل رہا تو یہ رہے سارا ہوتے کہ مجھ میں لاڑ رکھتے آتا لار کو بھی راگلے ہو اور یہ روڈ تلاش جا انی بھی پیسے دے واگ رہا اور وہ ہوتا ہے یہ تو دفنا پیے گا تھا میں یہ ماں تا کو بھی راگلے ہو ماں تا یوں جے ریزی پر کئی ہوتا کہا دے پر ریزی دیکھو ہوتا کہا اس اخبر کو منے عملوں کو پاکستان روب منے عملوں کو خوب سارا حکم نے ثابت دی خوب سارا یو بشارت کے لیے جی وہ جو چرسی بن گئی نا چڑے سوٹے لگے راشی ماں خوب قتل تو کو رکھا تا خوب بشی
د بزرگ سړی خو او هغه خو به تاجد وکړي کوم راشي د خامخه یو اثر وي او دغه تاجد خو دا حکم نه دا مبشرات دي یو زیره ده زیره معنی ده چې دا فلانه و باندې راغله دا مخکې نه وه او د خلکو ته ووایه چې تاسې وکړي نو ودرېږي حسب الله و نعم الوکیل که خلک زیات وي ودرېږي د تاوانه نشته خو مه زه خپلو ملګرو ته دا وینا کوم چې 1,25,000 ځله ووایه او په دې نیت ووایه په دې نیت ووایه چې یا الله دې وباله ما وساته اول بیا زما کور وساته بیا زما محله وساته بیا زما کلی وساته بیا زما علاقه وساته ان شاء الله تاسو به 1,25,000 پورې نی پوره کړي الله پاک دا وبا ختم کړي ان شاء الله خدا دې یو طالب علم خبره ده دا دومره اثر نه لري خو زه مرګورو ته وایم چې داسې وایه داسې ترتیب سره وایه الله پاک دې چا واوري بنا پکار خو دا کوم بزرگ چې بنگله دیش والا دی نو هغه خیر دي 3,10,000 دا تو مشکل نه ده نا د دې اهتمام وکړي الله دې ما دا تاسو ټول له دې څخه خبرونه مو واخر دعوانا